Bonjour la famille, j'espère que vous allez bien de ma part. Je vais très bien, alhamdoulilah, nous sommes bien, à la fin. Cool, j'aime bien. Après la vidéo que nous avons allée, quand je suis choquant, les gens qui ont mis à jouer dans le hal, etc. Mais voilà, qui marque parce qu'on te couvre, Haja Khara, parce qu'on te couvre le jadid. Donc, j'ai deux nouvelles, une à rendre à la fin de la vidéo, une à rendre à la prochaine vidéo. Les rendre à la fin de la prochaine vidéo, il y a Coco Kalchou et Amir, ouais, voilà, les universités, les canaux. Et les canaux, voilà, ils ont dénoncé ou ils n'ont pas accepté la hausse des frais des études en France. Ouais, j'aurais des profs, etc. Donc, normalement, quand tu vois la vidéo, mais normalement, c'est le président de l'université ou a qui a le karar. Il ne met pas le gouvernement. L'université ne met pas le gouvernement. Donc, il y a le karar ou appliqué à ou là. C'est normal. Mais tu peux pas dire que c'est théorie. Ouais, la pratique radio school ou là, elle a dit je vous en bête, elle a dit comme ça une liste des gars à l'université qui n'ont pas accepté, dit que la loi, je l'ai dit, ou voilà. Donc, maintenant le sujet de l'humain, les lois, voilà, qu'est-ce qu'elle fait? Alors, c'est un goût, l'Amir, comme les frais de Z, wesh, la loi, qu'est-ce que tu as dit de Z? Donc, là, bon, donc, là, c'est une histoire au Bahreïn, c'est Beldrari, mais vaut mieux t'acheter la fille de Dirk, ou là, tu as le visa, si tu as pris le Campus France 2500, 2000 dirhams. Ou TCF 1500 dirhams, ou روين لك حلا وطلع عبط كاين اللي ما كانش في الرباط كاين اللي كيمشي مدينه اخرى باش يمشي ل كومبيس فرانس ايتترا. دونك سي ان بو كومبليكي مي خاص بالنسبه للدراري اللي غادي يجيو والبنات اللي غادي يجيو خاصكم تاخذوا الاحتياط ديالكم. دونك لوجيكمون داك البلوكاج راه ما خصوش يبقى 8000 يورو غادي تزاد، لان ديك 8000 يورو كندير عليها واحد لاتيتود واقع على شي حاجه سميتها لين سي او شي حاجه بحال هكا. كون كوا كتحسب شحال لو مونطون مينيموم اللي يقدر يعيش بيه ان ايتيديون اترونجي ولا فرونسي ولا المهم اللي كان فرنسا، اللي كان هو 615 يورو وحاسبين فيه زعما واخدين بعين الاعتبار بان لي ايتيديون فرونس سون غراتويت. واخا كتخلص واحد الحاجه قليله في الاول بدات العام وكاين تيقسمها كاع ثلاثه اتسيتيرا، دونك ما كتكونش شي حاجه كبيره. مي سي بور سا قالوا 615 يورو. مي دابا منين تزادوا لي فري ديال لي ايتيديون فرونس، لوجيكمون تي خاصهم يزادو لي فري ديال البلوكاج، دونك غادي يزادو لي فري ديال يزاد لو مونطون مينيموم ديال المعيشه ديال ان اتيديون اترونجي ولا اون جينيرال اتيديون اون فرونس، دونك غادي تبدل. دونك سي بور سا انا تنقول بالنسبه للمثال اللي جاي ان ماستر ان سيكل دوزيام سيكل غادي يخلص 4000 يورو، دونك ديك 4000 يورو يزيدها في البلوكاج ديالو حسن ما غيديها معاه في جيبو، يزيدها في البلوكاج ديالو ويأرونديها كاع 5000 يورو، يجي ان توتال ديال 13000 يورو في البلوكاج. ou les mecs qui ont fait la licence le L1 L2 L3 هذاك عنده واقيلا شي ديك المره شفنا شي 3000 ولا 2500 ما بقيتش عاقل. المهم ما بقيتش عاقل قبل مزيان في لا فيديو شنو قلت ديك المره. دونك يزيد ديك لا سوم حتى هي ونقول مثلا 3000 يورو، دونك 8 بلس 3 راه هي تقريبا 11000، دونك 11000 ارونديها حتى 12000 باش ديما تخلي ديك لا مارج ديرور بلا ما تجيبها معاك من جيبك. دونك زيدها في البلوكاج ديالك باش تابوي الدوسي ديالك في الفيزا وان شاء الله ما يكونش ان رفو ولا حتى شي حاجه. دونك هذا هو لو كونسيل اللي كنت باغي نقول لكم اللي خاصكم تفكروا فيه. حاجه اخرى بالنسبه لدوك الناس اللي غادي يمشيو يخلصوا دوك لي فري ديال ديك السو ديالي اللي كندويش عليها، فيت اتونسيون الا ما زادوكمش لو مونطون دو بلوكاج. كون كون مثلا كانوا غيديروا لكم اون اتيستاسيون ايريفوكابل ديال 615 يورو بار موا، قولوا لا سيدي ما غاديش 615، غادير ليا اكثر من 615. دونك غادي حيت 615 حسبناها كدير مثلا 8000 يورو مقسومه على 10 موا ديتود ولا شي حاجه بحال هكا، دونك غادي تشد مثلا ديك 4000 يورو غتقسمها على 10 موا ديتود شحال غادي تجي 4000 مثلا على 10 هي 400 يورو. دونك 400 يورو خاصك تزيدها في كل شهر. بون جو دي نابورت كوا غير ان اكزومبل فهمتيني، في الاخر نتوما غتشوفوا كيفاش غادي تهاد. دونك مثلا 400 يورو غادي على 615 راه تقريبا هي 1015 يورو، دونك راه ما ساهلاش. دونك ماشي دير لهم ان بلوكاج فيه 13000 و اتيستاسيون ايريفوكا فيها 615 يورو، راه سي با لوجيك. دونك خاصكم تفكروا يكون كلشي زعما متناسق مع داكشي اللي كديروا. دونك قسموا لي فري ديال دوك لي فري ديال ستود على كل شهر وشوفوا زيدوها على ديك 615 يورو وشوفوا شحال نورمالمون غادي يولي فوالا لو مونطون مينيموم اللي خاصكم تعيشوا به في فرنسا. دونك هادي فيت اتونسيون مزيان الدراري، ماشي تقدر مخلص لي فري ديال ما عرفتش شحال، ساشون كو راهم زادو لي فري، انا ما كنتش في راسي زادو لي فري حتى درت لا فيديو. دونك فيت اتونسيون سي فوبلي، انا شو با ماشي مسؤول على داكشي، دونك فيت اتونسيون على هادشي. دونك فوالا ما تقلبوش. دونك هذا هو لو كونسي ديال هاد لا فيديو هادي. لا بروشين فيديو غنهضرو على زونيفرسيتي كي نون با اكسبتي سيت لوا هادي، واش ايل فون تونيغ لوغ بارول او با.
Sauf qu'on la vidéo prochaine, n'hésitez pas de me suivre sur Instagram. Je partage tout ce qui est personnel, etc. Sujet de vie et tout. N'hésitez pas de commenter. Là, comme des questions, je réponds tout le monde. De partager avec vos proches les Kunchubarindjou en France. Attends, on va de la soucharia. N'hésitez pas à partager au binet, mettre l'information sur le site. De liker la vidéo. De m'encourager, un petit like. Voilà, je vous retrouve la vidéo prochaine, Inch'Allah. Ciao. I just assumed I'd play the part of keeping you in the right direction. No matter how your confidence may fall, I'll be here as your foundation. And I say, hey.